25 کیچ 1، شور و سلائی دیوان رند ہاؤس تربت ءَ پارٹی ءِ سینئر رہشون میر عبدالرؤف رند ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ دیوان ءِ ہاسیں مہمان پارٹی ءِ سینئر رہشون میر اصغر رند، مکران ءِ کمک کارمستر نواب شمبیزئی، ضلعی کارمستر حاجی عبدالقدیر، سیاسی و چاگردی شخصیت معتبر حاجی برکت رند، میر زبیر رند، خلیل تگرانی، معتبر خلیل، حمل رند و میر عبدالرؤف رند ءَ سیاسی جاورحال، پیپلز پارٹی ءِ کرد، ہوار بوگ ءِ سوب، مردم شماری و اے دگہ جیڑھانی سرا گشتانک دات۔ دیوان ءَ پد میر اصغر رند و میر رؤف رند ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ پیپلز پارٹی ما ہمے سرپد بیں کہ یک قومی لیول ءِ پارٹی ہے اور آئی یک تاریخے ہستیں اور ہمے پارٹی ءِ پلیٹ فارم ءِ سرا جو ہستیں ما وتی علاقے ءِ مردمانی آواز بیں اور آیانی آواز ءَ دیما بریں اور ما سرپد بیں کہ اے ہما پارٹی ہے کہ اے پارٹی ءِ پلیٹ فارم ءَ ما وتی علاقے ءِ مسئلہ آں چہ بہتر وڑی ءَ حل کت کنیں چہ آدگہ پارٹیاں۔ گڑا لہذا انشاءاللہ تعالی ما اے کہ شمولیت اختیار کتا، نی ما کوشش ہمے بیتیں کہ ما اے پارٹی ءَ مکران ءَ جو ہستے بھرپور فعال بکنیں اور آیوکیں جنرل الیکشن اور موجودہ جو بلدیاتی الیکشن ءَ آئی رزلٹ انشاءاللہ وت اے چیز ءَ ثابت کن۔ چہ ما پیپلز پارٹی ءَ شتگ ایں، ما وتی علاقہ ءِ مخلوق ءِ مشورہ ءَ چہ و پیپلز پارٹی فیوچر کہ چارتا تو اے دگہ پارٹیاں چہ بنسبت اودا ما لائٹ محسوس کتا، اودا بہتر محسوس کتا کہ پیپلز پارٹی بلوچستان اور فیڈرل ءَ شریں پوزیشن ءَ کہ تو آئی تاوانا ما گوں وتی علاقہ ءِ خدمت کت کنیں۔ باقی آ انسان زندگی پہ توقع، توقع پورا بی نہ بی و رندی چیزے، بل انشاءاللہ ما ہمے امید توکا ایں کہ مئے گپ و رپی ہرچی کہ بیتا آنی سرا عمل درآمد بی انشاءاللہ۔ دیوان ءِ اسٹیج سیکرٹری ءِ ذمہ واری احد الہی میروزئی ءَ پیلو کت۔ دیوان ءَ گوشگ بوت کہ آؤکیں لس گچین کاری ءَ تمپ و مند و دشت حلقہ ءَ پیپلز پارٹی ءِ امیدوار میر اصغر رند و میر رؤف رند سوبین بنت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔